شما برنامه خبری رادیو آزادی رو مستقیما تماشا دارید. روز بخیر. در 15 دقیقه من شالوی گلخوجه شما رو با خبرهای 18 سپتامبر آشنا میکنم. امروز در برنامه президент ба раҳбарони вилояти мухтори бадахшони кӯҳӣ 30 рӯз муҳлат дод, вале баъди 3 рӯз бо корӣ дар ҳукумати маҳаллиро шурӯъ кард. 24 соли зиндон барои қарздорӣ аз давлат. пайвандони Раҷабали Одинаев чунин ҳукми сангинро бераҳмона ном мебаранд. хаймал имконият битанд бибурояд ягон ҷо нагирехта дар ҳамин шаҳри худаш мегирад чизош ҳама пуша қарз шанору мекуна и гирехтан мешид барвақт мегирад. аз барф ба борон ва ё чӣ гуна талоши гурез аз мушкилоти зиндагӣ бо кӯмаки маводи мухаддир тақдирҳоро мешиканад. наркологҳо мегӯянд мӯътодон ба табобат фаро гирифта мешаванд. ҳоло кӯмаки наркологӣ дар саросари Тоҷикистон дастрас мебошад. ҳамагӣ 3 рӯз баъд аз интиқоди шадиди раиси ҷумҳурии Тоҷикистон аз вазъи шаҳри Хоруғ зоҳиран дар курсиҳои мансабдорони ин минтақа покорӣ оғоз шудааст. дар ҳукумат, додгоҳ ва раёсати корҳои дохилии вилояти мухтори Кӯҳистони Бадахшон аллакай тағйироти кадрӣ сурат гирифт. Давлатмоҳ Доди Худозода аз вазифаи раиси додгоҳи вилояти Бадахшон озод шуда, ба ҷои ӯ Шоғуфрон Усмонзода омадааст. Абдураҳмон Аламшозода раҳбарии раёсати корҳои дохилии ин вилоятро бар дӯш хоҳад дошт. ӯ ҳамзамон вазифаи муовини вазири корҳои дохилии Тоҷикистонро ҳифз намуд. тафсилоти дигарро аз мулло Раҷаб Юсуфӣ мешунавем. در پی انتقال رئیس جمهور امامعلی رحمان دو معاون رئیسی ولایت بدخشان عوض شدند. به گفته منابع رادیوی آزادی این تغییرات شام 17 سپتامبر ضمن یک جلسه با حضور شادیخان جمشید رئیس این ولایت برگزار شد. بر اساس این تغییرات علیشیر میرزا نباتوف به وظیفه معاون اول رئیس ولایت بدخشان تعیین شده است. علیشیر میرزا نباتوف با قبل منبع تا این زمان در وظیفه معاون رئیس کمیته دولتی امنیت ملی تاجیکستان فعالیت میکرد. بر اساس یک تغییرات دیگر عبدالنظرزاده معاون رئیس ولایت بدخشان از مقام آزاد شد. سبب برکناری جناب عبدالنظرزاده گذاشتن به وظیفه دیگر عنوان شده است، اما تا حال مقام نوی او معین نیست. این برکناری ها در پی انتقاد رئیس جمهور امامعلی رحمان در تاریخ 15 سپتامبر سال روان صورت میگیرد. امامعلی رحمان ضمن یک جلسه در شهر خاروغ از مقامداران ولایت بدخشان انتقاد کرد که به گفته او 4 جنایتکار را به ترتیب درآورده نمیتوانند. رئیس جمهور به مقامداران ولایت بدخشان 1 ماه مهلت داد که ترتیبات حقوقی و ولایت قانون در شهر خاروغ را برقرار کنند. ضمناً خبرها از بدخشان حاکی است که برکناری ها با 2 معاون رئیسی ولایت محدود نمیشوند. طبق بعضی خبرهای رسیده یک زمان از مقامداران قدرتی این ولایت نیز در نظر است از مقام های خود برکنار شوند. و همون گونه که مولو راجب یوسفی قید کرد، طبق خبرهای آخرین همچنین مقامداران قدرتی شهر خاروغ و تقریبا دیگر نویه‌های ولایت مختار بدخشان کوهی وضع شدند. سردار شعبه بازرسی دولتی اتومبیلی هم در این ولایت از مقامش آزاد گردید. ضمناً اصلاحات کادری یک عده سفیران تاجیکستان را در کشورهای خارجی نیز فرا گرفت. روز 17 سپتامبر بعد تقریبا یک سال بازداشت دادگاه عالی تاجیکستان حکم خود را نسبت رهبر شرکت امید 88 صادر کرد. رجبالی اودینایف همراه با ایدیبک ابراهیمov به مدت‌های طولانی زندان محکوم شدند. محاکمه رهبران شرکت یک زمان با نفوذ امید 88 پشت درهای بسته انجام شد. پیوندان محکوم شده ها حکم را بیرحمانه خواندند. میرزا نبی خالقزاد میگوید رجبالی اودینایف گناهش را تنها از روی یک ماده اعتراف کرده است. رجبالی اودینایف رئیس یکی از شرکت‌های اساسی وارد کننده مواد سوخت به تاجیکستان یعنی امید 88 دیروز از جانب دادگاه عالی تاجیکستان به 24 سال زندان محکوم شد و او طوری که وکیلان مدافعش میگویند به 8 ماده کادکس جنایی عیبدار دانسته میشد. اما در میان این 8 ماده که عیبدار دانسته میشد تنها یکی را اعتراف کرد است که این هم ماده 170 یعنی دوزنگی یا سرزنگی است که و جزای این هم 1000 نشان دهنده که یکی از نشان دهنده 50 سامانی از مجازات می شده است و یا 2 سال شرطاً محکوم به زندان می شده است. اما در مورد ماده های دیگر رجبالی اودینایف در صحبت با وکیلان مدافعش گفت است که گناه را به گردن نمیگیرد و ضمن سخنی آخرینش گفت است که هیچ گناهی را به گردن نمیگیرد و آماده است که اون قرض 171 میلیون سامانی که از طرف وزارت مالیه به گردن آن زده شد توان پرداختنش را دارد و اگر با او این شرایط و این امکانیت داده شود. وکیلان دفاع رجبالی اودینایف گفتند که در حکم صادر شده علیه زیر حمایتشان مصادره مال و ملک ثبت نشده است.
مردک هازی ایموش سواش همش میرسه خیلی ما بگیم نمیرسه مایلش خیلی مال امکانیت بتن ببروید یکون جو نگرفته دامی شهر خودش میگیره چیزوش همه بشه قرض شنول میکنه این گرفتن میشید بر وقت میگرفت. رجب علی آدیانایف به دزدی مالکیت دولتی از خودکنی یا اسرافکاری و غیر قانونی استفاده نمودن مبلغ‌های کردیتی متهم میشد. دادستان از دادگاه خواسته بود که رجب علی آدیانایف را به 25 سال زندان که سخت‌ترین حکم به حساب می‌رود محکوم کند. ما همین راهبرای دولت همین چی خواهش میکنیم که یک چاره نقض بینن یک حکم نو یگون چی نو بتن خیلی مردک یگون چی نداره 24 سال بعد هم میگم من فرزندای نابالغ دارم. رجب علی آدیانایف از ماه اکتبر سال 2017 به این طرف در بازداشت است. او را به نپرداختن 171 میلیون سومان پول ساختمان نیروگاه راغون که وزارت مالیه از سال 2015 همچون قرض به شرکت او داده است متهم میشد. امید نداشتیم که ما به این درجه یا میرسند. خیلی چاکنیم. دستی ما چی میآید؟ یک مردک مهنتی بود. آخر رایال مسکوفسکی را همدانی را پاک زد به تامین تغییر سوغور خونساگرخانه رسوند. تمام چیز را داره هم حرکت شرایط داره. ایدیبک ابراهیموف مدیر شرکت امید 88 نفر دیگری متهم در این پرونده به 22 سال زندان محکوم شد. ابراهیموف نیز از روی ماده‌های دزدی مالکیت دولتی از خودکنی یا اسرافکاری یا غیر قانونی استفاده نمودن مبلغ‌های کردیتی محکوم شده است. امید 88 یکی از 3 شرکت عمده تامین کننده سوزشباری در بازار تاجیکستان بود که با گازپروم روسیه و شرکت خصوصی فراز در رقابت قرار داشت. او را بعد آن دستگیر کردند که امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان در یک نشست وزارت مالیه را تنقید کرد که به شرکت امید 88 قرض داده است و مسئولان شرکت این قرض را بر نگرداندند. میرزا نبی خالقزاد برای یوسفی رادیو آزادی دوشنبه. رو می‌آوریم به موضوع دیگر. حکومت قرقیزستان با بهانه مبارزه با افراطگرایی یا خود اکستریمیسم صدها نفر را به مدت طولانی از آزادی محروم کرده است. این از خلاصه سازمان معتبر حامی حقوق بشر هیومن رایتس واچ که روز 18 سپتامبر نشر شد. به قول هیومن رایتس واچ متهم‌ها تنها برای نگهداشت نوارهای ویدیو و کتاب و مقاله‌های ممنوع از 3 تا 10 سال محکوم به زندان شدند. بعضی ابدارشده‌ها به حامیان حقوق گفتند که مطالب ممنوع هنگام گفتگوی منصبداران امنیتی در خانه آنها جای داده شده، سپس برای لغو عیبنامه از آنها پاره تقاضا کردند. برمیگردیم به تاجیکستان. نرکلگان تاجیک میگویند تعداد معتادان مواد مخدر در تاجیکستان تا رفت کاهش می‌یابد. به حساب آنها حالا 6900 نفر به این عادت بد گرفتارند که نسبت به سال پیش کمتر بوده است. به گفته روانشناسانی که با نشهمندان کار میبرند، اکثریت آنها برای فرار از مشکلات زندگی وابسته هیروئین و دیگر نوع‌های مواد مخدر میشوند. همکاران ما از استایش شیوریم همین موضوع را پیگیری کردند. رستم نامی مستعار معتاد است که مدت 1 ماه مواد مخدر استعمال کرده است. بنابر استعمال بیش از حد این مواد در مرکز نارکولوژی شهر کولاب بستری است. این مرد 56 ساله پدر 4 فرزند است و میگوید با مشورت دوستانش به استعمال هروئین پرداخت. با گفته این معتاد او میخواست به این وسیله مشکلات بیکاری را فراموش نماید. رستم شغل دائمی ندارد و رزق فرزندانش را با کارهای موقتی پیدا میکرد. پیریدازیروفکا چی شید؟ از 2/3 حصه معتادان مواد مخدر در تاجیکستان از 35 ساله به بالا هستند. تقریبا همه آنها عائله دارند. پزشکان میگویند عدم جای کار، فشار روانی، غم و غصه در مورد تامین فرزندان و آینده آنها مردان خانواده را به ورطه معتادی میبرد. دارو و دوای معاصر و تجهیزات زمانوی امکان میدهد که معتادی بدون عواقب بد معالجه شود. همه مرکزهای نارکولوژی را سازمانهای خارجی سرپرستی میکنند. معتادانی که سینشان از 35 گذشته است ضرورت طبابت و پیامد ناگوار وابستگی از مواد مخدر را درک می نمایند. تنها در مدت 3 سال از 150 نفری که به مرکز نارکولوژی مراجعت کردند 60% معالجه یافتند.
ҳоло онҳо ба тадриҷ ба ҳаёти муқаррарӣ бармегарданд. онҳо маблағҳои ёфтаашонро ба маводи мухаддир сарф мекарданд. акнун аз 38 то 40 сола ҳастанд ва бояд барои таъмини фарзандон бояд аз ҷое пул пайдо кунанд. аммо муҳимтар аз ҳама пешгирӣ аз муътодист. дар тоҷикистон стратегияи миллии мубориза бо густариши муътодӣ амал мекунад. дар асоси он оид ба зарари маводи мухаддир дар муассисаҳои таълимӣ на танҳо семинарҳои махсус гузаронида мешавад, балки тариқи телевизионҳои маҳаллӣ рекламаҳои иҷтимоӣ ва табобати махфии ройгонро намоиш медиҳанд. то имрӯз табобати муътодӣ бо кӯмаки маркази ҷумҳуриявии наркологӣ ба номи ғуломов расонда мешавад. ин муассисаи асосӣ аст. дар ҳар вилоят ва шаҳрҳои калони тоҷикистон марказҳои наркологӣ фаъолият мекунанд. ҳоло кӯмаки наркологӣ дар саросари тоҷикистон дастрас мебошад. аксарияти муътадони тазриқӣ дар кишвар гирифтори бемориҳои сироятии ВИЧ, ҳепатити С ва сил ҳастанд. дар марказҳои наркологӣ ин маризиҳоро низ табобат мекунанд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред ва ҳоло гузорише дорем аз амрико. дар ин кишвар мусулмонон тавассути ҳунарнамоиву мусиқӣ мехоҳанд нишон бидиҳанд ки онҳо низ узви ҳамоиши уфтаи Иёлоти Муттаҳида ҳастанд. назарҳои манфӣ дар нисбати мусулмонон баъди ҳодисаи 11 сентябр шакл гирифт. то куҷо ин талошҳо натиҷа медиҳанд маълум нест, вале гузоришро дар ин бора метавонед ҳамин ҳоло тамошо кунед. бо мусиқӣ ва шеъру тарона гурӯҳе аз ҳунармандон зиндагии мусалмонони амрикоро нишон медиҳанд. намоишнома дар маркази Кеннедии Вашингтон акнун моро бубинед ном дорад. мақсад рафъи назарҳои манфӣ дар бораи мусалмонони амрико аст ки баъди ҳодисаи 11 сентябр ба вуҷуд омад бо намоиши зиндагии мусалмонон. намоишнома ба саҳми мусалмонон дар амрико ва мушкилоти пешорӯи онҳо тамаркуз кардааст. мо барномаеро нишон медиҳем ки фарҳанги мусалмононро аз назари мусбат намоиш медиҳад ва ҳам таърихи навоварии мусалмонон дар фарҳангро муаррифӣ мекунад. акнун моро бубинед ба ҳунармандони машҳури мусалмонони амрикоӣ тамаркуз кардааст, на ба ихтилофот, балки ягонагиҳову шабоҳатҳо ташвиқ мекунад. ин фурсатест ки ёдрас кунем ба амрикои соли 2018 бингарем. ман амрикоӣ ҳастам. ман фикр мекунам масъала фақат пазируфтани ҳамин ҳақиқат аст, на масъалаи таҳаммулпазирӣ. вобаста ба вазъи геополитикии феълӣ ин бисёр муҳим аст ки одамон, мардум ва зодгоҳҳои воқеияшонро муаррифӣ кунанд. садои мо ба ҳошия рафтааст ва воқеан ман имшаб ҳаяҷонзада ҳастам ки зебоии фарҳанги моро нишон медиҳам. бинандагон мегӯянд барнома дидгоҳҳои навро пешкаш кард. ман меравам бо дӯстонам дар бораи чизҳое суҳбат мекунам ки имшаб шунидам. рӯзи 18 сентябр Русия эълон кард ки дар ҳарими ҳавоии баҳри миёназамин низоми мудофиаи зидди ҳавоии Сурия тасодуфан як ҳавопаймои низомии Русияро сарнагун кард. мансабдорони вазорати мудофиаи Русия Исроилро ғайримустақим масъули марги 18 низомии рус номиданд. ба гуфтаи ҳамин манба, ҳавопаймои исроилӣ ҳадафҳо дар Сурияро оташборон карда дар паси ҳавопаймои Русия пинҳон шудааст. дар натиҷа низоми мудофиаи зидди ҳавоии Сурия ба тарафи ҳавопаймои низомии Ил-20 Русия оташ кушодааст. вазорати мудофиаи Русия афзудааст ки ҳавопаймояш баъди иҷрои вазифа ба пойгоҳи ҳавоии Хмеймим бармегашт ва соати 11 шаб дар масофаи 35 километр аз соҳили Сурия ғайб зад. то ҳол ҳукуматҳои Сурия ва Исроил дар ин бора чизе нагуфтаанд. Русия ҳушдор додааст ки ин ҳодиса метавонад ба равобити Москву Тель-Авив латма занад. бо ин хабар барномаи имрӯзро анҷом медиҳем. барои дарёфти ахбору гузоришҳои бештар ба сомонаи бахши тоҷикии радиои озодӣ биравед. cw.ozodi.org саҳифаҳои вижаи мо дар шабакаҳои иҷтимоӣ низ фаъол аст ва канали YouTube мо дар Озодӣ видео ном дорад. аз ҳамроҳиятон сипосгузорем. рӯзи хуб ва худо нигаҳдор.